شرپداریں چاروکاں، من رزاق سربازی شمارا وتی مراگش دیم پہ دیما وش اتک کناں۔ مروچاں یک نوکیں گپے کہ دیما اتکا کہ پاکستان ءِ تہا ایجوکیشن ایمرجنسی جنگ کپی۔ پیسرا ما چارتگیں کہ گوستگیں حکومتاں سیاسی ایمرجنسی جتا، آئین و قانون ہچ حساب نہ کتگاں، کسا داد و فریادے نہ بیتا۔ نی ایجوکیشن ءِ کہ ایمرجنسی جنگ ءِ گپ دیما اتکا، گڑا ما زانت کنیں ما چچو پد منتگیں مردمیں۔ گوشگ ہمے بی رپورٹانی تہا کہ کساس 70 لکھ چک پرائمری اسکول ءَ روگ ءَ محروم آں۔ آیان ءَ انچو استعداد نیست، آیان ءِ مات و پت معاشی حالت ءَ انچو دزگیر آں کہ وتی چکاں راہ دات نہ کناں۔ بیت کنت اے سوب بہ بی، اے علت بہ بی۔ پدا ما چاریں کہ یکیں سوب و علت نہ ایں۔ ما وت کہ سروے کتگیں، ما وت ایجوکیشن ایمرجنسی ءِ کہ گپ دیما اتکا، شتا چارتگیں کہ یک مسئلہ نہ ایں، یک سوبے نہ ایں، یک علتے نہ ایں۔ ما بگوشیں کہ ادا مختلفیں عوامل استاں۔ یک نیمگے ءَ سرکار ءَ دلگوشی نیست ایں کہ مردم بواناں، بزاناں، وانندہ بباں۔ چوناں کس ءَ شوق نیست ایں، کسے ہم نہ لوٹی کہ آئی ءِ طفلیں چک کار بکاں، چہ وانگ و زانگ ءَ پش بکپی۔ کسے، کجام ہم ماتے، کجام ہم پتے، اے ہچبر نہ لوٹی۔ ما گندیں کہ ہرکس ءَ نہ ونتا، ہرکس ءَ مروچی کہ ڈگری یے گون نیستیں، ہرکس چہ کسانی ءَ تعلیم ءَ محروم بیتا، گڑا مروچی آئی ءِ حق ءَ مزدوری اتکا، بزگی اتکا، ہما کار و کاسبی اتکگاں کہ آیان ءَ باز کم مردم گوں دل و واہگ کنت۔ بلے چون بکناں کہ کسان بیتگ ءَ نہ ونتگ ءُ وانگ و زانگ ءِ حب نہ بیتہ، مروچی زند ءِ حال ءَ گندگ ءَ آں کہ ہرکس ءَ ونتہ آ دیما روت ءُ مروچیگیں کہ دنیا ءَ ما چاریں، اے گوشگ بی کہ اگاں تو آ قومان ءَ کہ مغربی قوم گوشگ باں، آیان ءِ مقابلہ کنگ لوٹ ئے، گڑا باید تو وانندہ و زانندہ ببئے۔ دنیا ءِ ہرچ حسابے، ہرچ کتابے تو آئی ءَ بزان ئے۔ اگاں آئی ءَ نہ زان ئے، گڑا اے گپ المی ایں کہ پہ تو اگاں کئیت ئے، گڑا پدمنتگی یے کئیت ئے۔ مروچی ما چاریں، اے پدمنتگی یک فردے ءِ نہ ایں، یک مردمے ءِ نہ ایں، بلکیں یک قومے ئیگیں، یک قومے ءَ چہ گیش چنتا قومان ئیگیں کہ 70 لکھ چک گوشگ بی کہ بلوچستان ءِ آبادی ءِ کساس ءَ لاہور ءِ آبادی ءَ گیش ہمینچو چکاں اسکول ءَ نہ روگ ءَ آں۔ ما کہ چارتگیں، یک نیمگے ءَ سرکار ءِ دلگوشی نیں کہ مردم یا چک وانندہ بباں۔ دومی نیمگ ءَ ما چاریں کہ اے نظام، اے سسٹم انچو پرشتہ کہ وانگ و زانگ ءِ نیمگ ءَ، ایجوکیشن ءِ محکمہ ءِ نیمگ ءَ حکومت بلوٹی ہم دلگوشی دات نہ کنت۔ سیمی نیمگ ءَ کہ ما سروے کتگیں، ما چارتگیں، ما شمارا پیش ہم داریں کہ مردم چے گوشگ ءَ آں۔ مردم مایوس بیتگاں، دلپروش بیتگاں۔ یک اسکولے ءَ کہ ما وت سروے کتگ ءَ چہ وش ءِ نیمگ ءَ، اودا حال رست کہ یک سالے پیش، 2 سال پیش، زیات زیات 2 سال پیش، آ اسکول ءِ تہا 250 چک نودربر وانگ ءَ بیتگ ءَ۔ پدا یواش یواش اے چک کم بیان بیتگ ءَ۔ پدا ٹیچر ءَ من جست کت کہ چون اے پوزیشن ءَ سر بیتگ ئے؟ ٹیچر ءِ گوشگ ہمیش ءَ کہ یک دو سال پیش 250 چک بیتگاں و ماہے ءَ پیش چک کہ بیتگاں، 10، 12 بیتگاں۔ اے وہدا کہ ما شتے سروے کتے چارتے، گڑا آ پرائمری کہ اسکول ءَ، سرکاری اسکولے، اودا دو چک پش کپتگ اتاں۔ ما آ ٹیچر ءَ گوشت، دو سے روچ ءَ رند انچو گمان بی کہ اے چک ہم رواں، تو پش کپے۔ تو کہ پش کپے، ممکن ایں سرکار چاریت ءُ 200، 250، 250 کہ چک بیتگاں آ شتاں، 10، 12 پش کپت۔ 10، 12 شتاں، ما کہ اودا سر بیتگ اتیں دو پش کپتگ اتاں۔ آ دوئیں کہ رواں، ہما ٹیچری پش کپیت ءُ سرکار گڑا چوپی بیت کنت کہ اے ٹیچر ہم بگوشنی تو ہم واجہ برو۔ چو چک نیایگ ءَ، گڑا ٹیچر ءَ محکمہ کہ ایجوکیشن آئی ءَ پرچہ بداریت؟ ما ہمے گپ آیاں جست کت کہ پرچہ چوشے؟ مردم دلپروش بیتگاں۔ مردمانی کرا زر چوناں باز نہ انت کہ تو بگوشے کہ ہر کس وتی چکاں پرائیویٹ اسکول ءَ راہ بدنت۔ مردمانی آمدنی انچو نہ انت۔ کسے شربت اگاں بہا کنت، آئی ءِ چک ہم پرائیویٹ اسکول ءَ وانگ ءَ، یا کسے مزدوری کنت، آ ہم لوٹی آئی ءِ چک پرائیویٹ اسکول ءَ بروت، پرچا کہ ٹیچر اگر آئی ءَ دلگوشی دنت، آئی ءَ وانینیت، آئی ءِ دستا گری، لنککا گری، آئی ءَ گوشیت کہ اے اے یا الپے یا بی اے یا بے اے، یہ چھوٹی ہے، یہ بڑی ہے، آئی ءَ کہ درو علاماتاں، حرفاں یات دنت، گڑا پتے کہ مزدوری کنگ ءَ یا پتے کہ شربت بہا کنگ ءَ یا پتے کہ یک دگہ کارے ءَ یا کنت، ہرچ پیم کنت، وتی لاپا داری، وتا گژنگ ایر کا، شد برداشت کا، وتی شاما نوارت، آ ہم لوٹی مئی چک بواننت۔ اگاں مردمان ءَ کہ مایوسی ءَ، گڑا ما اے چاریں کہ سرکاری اسکول ءَ مردمان ءِ مایوسی یک و دو روچ ءِ برورد نہ انت، بلکہ اے 60 سالان ءِ کہ پروسس گوستا، اے 60 سالان ءِ کہ عمل بیتا، مردم دلپروش بیتگا۔ یک نیمگے مردمان ءِ دلپروشی ءَ، پدا ما چاریں کہ ٹیچراں احتجاج کہ کتگا، گوستگیں روچ ءِ گپے، باز کوہن نہ انت۔ لہتے روچ پیش گپے کہ سندھ ءِ وزیر تعلیم پیر مظہر الحق ءَ کہ ٹیچران ءِ احتجاج و زہرشانی دیست، آئی ءَ اے گوش نہ داشت کہ اے بزگ چنچو وار ءَ، محکمہ تعلیم چنچو زوال ءَ، کسی گوش نہ داشت۔ سندھ اسمبلی ءَ آئی ءَ اسٹیٹمنٹ دات، اے گپی گوشت کہ ٹیچر اے کہ احتجاج کنگ ءَ، اے و پوستگیں ہیک ءَ۔ ما زانیں کہ گوں ایشاں چے رویہ دارگ بہ بی۔ اگاں ٹیچر پوستگیں ہیکاں، مستقبل ءِ کہ معمار باں، مستقبل ءِ کہ مئے ماڑی ءِ جوڑ کنوک باں، آیانا و ہمے درس دئیگ ءَ، آیانا و ہمے وانینگ ءَ، تو اگاں پوستگیں ہیک ءِ علامت ءَ تشبیہ ءَ کارے پہ ٹیچر ایر کنے، گڑا تو اے سوسائٹی ءَ چے پیغام دئیگ ءَ، چے میسج دئیگ ءَ؟ ما چے فکر کنیں؟ اگاں ما بگنداں کہ منی استاد ءَ کسے گوشی پوستگیں ہیک، گڑا من چے فکرے ءِ تہا کپاں؟ آ استاد کہ آئی ءَ منی زند ءِ سرا ہم حق است ءَ، آ منی چماں پچ کنگ ءَ انت۔ آ چے حالت ءَ زند گوازینی؟ ما کسان بیتگیں، اسکولاں شتگیں، ما دیستگیں مئے استاد یا مئے ٹیچر ءَ آ چوشیں وشیں زندے نہ گوازیناں کہ پیر مظہر الحق ءِ ڈولیں منسٹر ءَ کہ احتجاجانی سرا، زہرشانیانی سرا زہر گرا۔ اگاں ما ریاضی ءِ فارمولے ءَ بچاریں کہ ٹیچر زہرشانی کنگ ءَ انت و دومی نیمگا پیر مظہر الحق آیانا پوستگیں ہیک گوشیت ءُ زہرشانی کنت ءُ زہرشانی پلس زہرشانی چے در کیت؟ ہمے در کیت کہ محکمہ تعلیم تباہ بیت۔ محکمہ تعلیم کہ تباہ بی، ایجوکیشن کہ تباہ بی، گڑا ایمرجنسی ءِ گپی دیما کیت، دگہ و گپ دیما نئیت۔ وتی گپا رندترا دیما برے، ادا زیرے بریکے، بریک ءَ رند مراگشا دیما برے۔